الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل دلالة في النار قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون قرآن مجيد سندر شو اللہ تعالیٰ انسانس تری طریق ندا فرماوان اکھ ندا چھو یا بنی آدم چھو متعدد مقامات پر قرآن مجید ذکر کرمت اے آدم سند اولاد بیاکھ ندا چھو یا ایہا الناس واریہن مقامات اور بیاکھ ندا چھو یا ایہا الذین آمنو اے ایمان والے یہ ندا چھو قرآن مجید سندر کن نمتن مقامات پٹ کسن کن نمتن مقامات علماء ونان کی آتندر یا ایہا الذین آمنو سندر چھو تر چیز بنیے دی موجود گوڈنک چھو کہ یلی اللہ تعالی اکس انسانس یمس نہ حیثیت کچ نہ حیثیت چس یسی کہ اگر صبحس گاری نیری ممکن شامس اس نہ واپس کی حیثیت چس یسی کہ اگر شامس بسترس منز ووت ممکن صبحس وٹھی امس کمزور انسان چھو اگر امس اللہ تعالی سندس وحدانیت ایمان چھو امس چھو اللہ تعالی امی ایمان سیتی یاد کران یا ایہا الذین اے امی پیٹ ایمان تھاون وائی علماء ونان آتندر چھو اللہ تعالی پنس امس غلامست بندس عزت کران ایمان کی وقار سیت یاد کران دیم چیز چھو یعنی اللہ تعالیٰ فرمائی اے ایمان والیو امیق مانے گو کی ایمان والیست نفاق والیست چھو کھال کی کائنات پانے پھرک کر دیم چیز چھو لیخان کی یا ایوہ الذین آمنو چھو اکس ایمان والیست ون مطالب کران کی چون حیثیت چھن کائنات اس اندر کین مگر رب چھو ایمان کس بنیاد اس پر چھے عزتک عالم لائن اے میں پہ ایمان تھاون وائی یہ ندا چھو مومن اس بنیے دیب طور مطالب کران وہ صحیح پر رب کیا چھو ونا نہیں پر اگا شخص آخ در خدمت حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ عبداللہ بن عباس تاکہ سنی مشورتی تھاون یاد جوان تھاون یاد یمچہ اتماو کی بار یہ صحابہ و اندر یمن قرآن مجید زبردست تفسیر ہو سکتا چید صحابہ مز انہیں ساس بدے صحابہ مز گنے چونے چید صحابہ یمو تفسیر علم اسکر بود خواصل برائی راست محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمام اندر گئی ہے خلفاء راشدین حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عمر ابن الخطاب عثمان ذو النورین
علی مرتضی عبداللہ بن عباس عبی بن قاب اور حضرت عبداللہ بن مسعود رضی اللہ اور خواتین مندرس حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی. بلکہ قرآن مجید ایک بعض مسائل چھ صحابہ ہندس دورس اندر تہ حضرت عائشہ نے حل کر رضی اللہ عنہ. یہ صحابہ نے تذکر کر میں ام موجب بنتے یمن پنن اولاد ہندن دلن اندر ایز صحابہ ہند محبت اجاگر کر. تکیاز یہ قرآن مجید عظمت چھ امت اندر تو تتا موجود یا تتا صحابہ ہند عظمت سان دلن اندر موجود. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان سنت متحرک عظمت چھ تو تتا موجود امت اندر یا تتا صحابہ ہند عظمت سان دلن مز موجود. تکیاز قرآن مجید کم وات نو ہم چھ اصل گواہ قرآن کی ہم احادیث کم وات نئی صحابہ ایوز بیان کرن حضرت امام مالک رحمت اللہ علیہ فرمانا اس کی کان السلف یعلمون اولادهم حب ابی بکر و عمر. سلف صالحین اس پنن اولادن صحابن ہند محبت اچناوان کمن ہند صحابن ہند. سلف صالحین اس پنن اولادن ابو بکر صدیق سن محبت اچناوان. سلف صالحین اس پنن بچن عمر ابن الخطاب سن محبت اچناوان کتھائی پوٹ کما کانو یعلمونہم کتاب اللہ و سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم. صحابن ہند محبت سلف اسلام پنن اولادن ات پٹ قرآن سکھنا ات پٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث سکھنا. تکیاز تم زانان کہ کتاب اللہ سنت رسول اللہ امت اندر چھو توتان یمن دون چیزن عظمت موجود یوتان صحابن عظمت روز موجود. ابھی وچو عموماً قرآن پہ ڈائریکٹ کہیں حملہ کر احادیثن پہ کی حملہ کر مگر تم ساری کھت بہتر سمجھان کہ نہ قرآن پہ حملہ کر مشکل امت تم یل حملہ کران تم صحابن ہندس عظمت پہ کر. کبار صحابہ و اندر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تمس کر شخصن ایک سوال فرمس اوسینی یا ابن مسعود اے ابن مسعود میں کرت زندگی اندر کا وصیت یعنی لفظ وصیت ہے نا وصیت معنی گو سو تعلیم یت اندر انتہائی تاکید ہے اور قرآن مجیدن چو وارہن مقاماتن پر وصیت تو تذکر کرمت. اور یم سات شخص کا مرنے وز کا قت چھنا کرن ورسن بروک کر تات چھ ایمان ون یہ گئی وصیت کیا ہے چھن قت کیا ہے وصیت سے وصیت اس مانے وصیت مانے چھ کہ سو قت یت اندر انتہائی تاکید اس موجود فرماس اوسینی یا ابن مسعود اے ابن مسعود میں کرتے وصیت اس پر مرن وول امس کت اہمیت امس بیمار مرن موت کشم کش یم سات یہ مرنے وز کت کر پنس وراثتس متعلق کرتن اہل و عیالس متعلق کرن کفن دفنس تو جنازس متعلق کرن یہ تیلی ات دگہ مزی کت کران یل ات کت اہمیت آسان. فرماس اوسینی یا ابن مسعود اے ابن مسعود میں کرتے زندگی اندر وصیت اور علمس علاقس اندر عزت کرن وقار کرن تمس عظمت دلس اندر بساون مجلس اندر تمس ون اسکر وصیت نصیحت یہ سلف صالح ہند عادت مبارک صحابہ. فرماس اوسینی یا ابن مسعود اے ابن مسعود میں کرتے وصیت
فرموز اذا سمعت الله اذا سمعت الله يقول يا ايها الذين امنوا وشيت كو شكران حضرت عبد الله بن مسعود مفسر قران مفسر قران فروغ یم ساتے سوال کرن والی شخص قران مجید کی ندا اسک بوزا رب چی فرماون کیا یا ایها الذین توقف کر فاصغ الیھا سمعک دل کیو کنا بوزے بیدار گزی رب کیا چھونا اے ایمان والے تیکاز امی یا ایها الذین آمنو پتہ حقن دیو قسم مضمون اس اما خیر فتومر به او شر فتنها عن امی یا ایها الذین آمنو پت آسی کا خور یمی خور حکم چا قران چھ خال کے کائنات نتا آسی امی یا ایها الذین آمنو پت کا شر یمی سرکاوان چھ خال کے کائنات کسن مقاماتن پر چھ قران اسندر یا ایها الذین آمنو کن نمت مقامات تمام چھ اک مقام یو کہ اللہ تعالی روزن ہن تذکر فرماون اللہ تعالی فرماون یا ایها الذین آمنو اے ایمان والو وڈن جی کات ون میں یہ چھ رب سن طرف عزت پنس بندس نچن سن حیثیت اس ون اللہ تعالی اے ایمان والو اسے ات وقار از گس لاج تھاون مسلمان ات میار اس بن گس کن حدستان مسلمان وترن ہے میں چھ رب بنان اے ایمان والے فرما کہ اذا یا ایھا الذین آمنو کتب علیکم الصیام اے ایمان والو تہی پٹھ آئے روز فرض کر تتھائی پٹھ كما كتب على الذين من قبلكم تہی برونٹھ تہ چھ امت آسمت مختلف زمانن کن مختلف قومن کن انبیاء آمت سوزن تمن تہ پیٹھ کور اتھے پاٹھ اسہ روز فرض مگر مقصد چھ اکھ چاہے تمن پیٹھ اوس یا اسہ پیٹھ اللہ تعالیٰ فرماوان لعلکم تتقون یہ چھ میون موضوع ونکن تاکہ لعلکم تتقون تاکہ تو بنیو چھ مشکل اکثر ونو تہ مز پرہیزگار اور اردو اس اندر چھ بیاکھ ترجمہ تاکہ تم اللہ سے ڈر جاؤ خوف حالانکہ خوف چھ پان بذات خود عربی لفظ قرآن استعمال کر لا خوف علیہم ولا هم یحزنون بظاہر گوس آس لعلکم تخافون اگر یہ ترجمہ اس بیاکھ اس اردو زبان اندر قریب بہتر ترجم چھ سچ یہ اس تہ ونو کہ پرہیزگاری نے پرہیز کرن مگر پرہیز خاطر چھ عربی اس اندر لفظ اجتناب اور قرارن چھ کربت استعمال فاجتنبو لیکن اللہ تعالی نہ چھ اجتناب لفظ نہ چھ خوف کربت ونن کیا لعلکم تتقون رب سن یہ لفظ اوائی چھ عموما علماء اکثر علماء تم چھ لیکھان کہ قرآن مجید ترجم کن زبان اندر کرن چھ محال محال سکو شخص چھ دنیا سندر اس اللہ تعالیٰ سن کلام ترجمہ نہیں کر اوائی چھ اس کران اک مفہوم اک بیان کران یہ تو اس بنان چھ عموما ٹرانسلیشن آف دا قرآن چھ ونان ٹرانسلیشن آف دا میننگ آف دا قرآن یعنی اس اک مفہوم تھاوان روح کئی کن زبان اندر قرآن مجید اس اندر ہو بہو ترجمہ چھ محال رب سن اس کلام اس کا کر ترجمہ اوائی چھ علماء ونان یہ تقوی چھ قرآن مجید ان پانچن مانن مز استعمال کرمت کچھ پانچن مانن مز مثال یا ایها الذی یا ایها الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم یہ تو کلیر یہ مقام یا مضمون منان ان زلزلۃ الساعۃ قیامت تذکر اتن گس خوف کسی معنی اس مز یاس لیکن قران مجیدن چھ یہ پرہیزگاری نس معنی اس مز استعمال کر
Bazı makamatın mazcu Kur'an-ı Mecid'in takva, iman kis manisi mazcu istemal kurmu. Ar bazı makamatın pekşin ikhlas kis manisi mazcu istemal kurmu. Lekin yasya ayet kerim Ramzan as mutallik, siyam as mutallik, la'allakum tattakun. Şayet amis tasvir hakmeto yitpoet piyeşkir. Mi çiye saval vatan Kur'an as kya şu bunyedi maksad takva. Ne kof kya şun Kur'an istemal karan isin cahil. İzdinab kya şun, ikhlas kya şun istemal karan. İşte makam-ı takva şu ya lafz-ı takva ye samcanık maslı şüphemut sahabın tipani zindagimiz. Sınçın kasay. Yuhay savaş şu bünyedi tor Hazreti Umar ibn al-Khattab radıyallahu ta'ala. İmam-ı Tabriyem şu tazikir kurma. Yuhay savaş şu bümut Umar ibn al-Khattab. Umar ibn al-Khattab usko zabanız. Arbi. Mu'l-mu'l-ka usus. Arabi. Ar işin nuzulü Kur'an'ın zaman. Umar ibn al-Khattab radıyallahu ta'ala anhu emisi şu zindagimiz akda yuhay zihne sandar vutmut ki takva kya şu Kur'an-ı Mecid istemal karan. Takva, takva, ittaqullah, la'allakum tattakun, ve men yattaqillah yec'allahu makhraca, hudan lil muttaqin. Makamat kaca şu Kur'an-ı Mecid takva takva Rabbul Cümayar kur. Ki saval kim istiyor ben Hazreti? Umar ibn al-Khattab radıyallahu Kur'an ne takva kya istemal kiya hai? Deban ye saval trob ayni Hazreti Ubay ibn Ka'b as ruh kani radıyallahu ta'ala. Ar mevan ki yeman chiedis has bajan sahaban man. Yem chiedis chiedis sahab tafsir Quran as pe nazar chais mi thavan ke mevan dros Hazreti Ubay ibn Ka'b te radıyallahu ta'ala. Ubay ibn Ka'b chu emis vanan umuman emsa student samjan chi kuni zabanan sakhat lafz ta chu asan mutabadil asal lafz. Ubay ibn Ka'b'ın yokunu lafız istemal arbi yok aynır. Patkariye istemal da biraz ya takva şu Kur'an-ı Mecid'in yet manesmez istemal. Misal kof. Na. Ubay ibn Ka'b'ın şey misal ki ey Umar radıyallahu ta'ala anhu. Hal akhazda tariqan za şevkin. Ey Umar ibn al-Khattab bu samcavat aki misal siz Kur'an'ın tuktiği talabzi takva. Çeşitli zindagi andar zahkumut ittifak. Sıpakak temi vati yos kandav sıd bari thas. Yaya katı samış. Yişo magar sakati vanan ki yeti insanas aki vati pakun şu emisyonu zindagi maz aken chansı yipakya begi vati. Ar yese sön minken maşreti zindagi çe tami khatrı şi zabardast tafsir. Ki insan işte akıva dayım var çayın. Yani eğer zıvat asan insan kariye better vat istemal. Müşkil vat trayı. Mager zindagi andar şu basa avukat insan is marhal yuvan emişen dayım vat yasa. Taki git poyt. Misal akşa kuşu bunca rizik kamavni niyara. Yedden muşan taken haram. İnsan bacaya iman panın mar bacavni dinasını. Mar gari beya. Vatça akı işi pakın zorun. Gari beya teçes kod kaşı gari. Saçasa cahiz. O insan. Şeyhul İslam İbni Taymiye rahmetullahi aleyh ferman. Ferman az ki laysel aqilu. Allezi ya'lamul khayra min şer. Ve innemel aqilu allezi ya'lamu khayra al khayreyni. Ve şerra şerreyni. Nau cevanın kadrıcı zabardaz darı satırız. Ferman az akılman gönlüsü. Yüz kârası şarası ay dünyası sarak karar. İçin akıl mündiniz alamet. Çünkü bası avukat hayvan asan. Ama şu sadakımız hayvan as kras asa karın. Yüçü daşın kobur buca gör başlıyız bakan. Or ayın patakı tiyaz raftar gör şurukan ayın patakı karan esayi pahar sadak. Ve ayımız hayvan as işi kassa mücivan ki hırsı kya gör. Beysun di tiyaz raftar gır çalavın kya gıy. Allah Ta'ala ta insanın dimağın sınıs imanız mahfuz.
واریاہ لٹہِ آسہِ ہا وُچھمُت پاگل چھُ اللہ تعالیٰ تھٲیِن اسہِ محفوٗظ أمِس پاگلس چھِ آسان باضے وتھ پار کرٕنۍ یہِ تہِ چھُ دِوان دٔچھِنۍ کھوپرٕ سڑکہِ نظر أمِس وۄنۍ أسۍ چھِ وَنان یہِ چھُ پاگل اور بیٚیہِ چھُ مرفوٗل قلم مُکلف چھُنہٕ شرعی احکامن اندر تہِ کِہینۍ شرعن صحیح مگر اس کے باوجوٗد سڑک پار کرنس اندر چھُ یہِ دٔچھِنۍ کھوپُر وٕچھان تیٚلی چھِ أمِس حال بُت زندگی پنٛژاہ ؤری ژتجی ؤری نیران گوٚو امیُک معنے گوٚو کہِ یُس یہِ غٲر مُکلف انسان چھُ مجنوٗن چھُ أمِس تہِ چھُ تگان خٲرس تہٕ شرس فرق کرٕنۍ سڑکہِ پٮ۪ٹھ پکان پکان مگر عقل مندی فرمو ابن تیمیہن عقل مند گوٚو سُہ ییٚمِس زٕ خٲر برونٛہہ کَنۍ آسہٕ اکھ خٲر آسہِ أمِس چوٗز کرُن یہِ کرِ سُہ خٲر یتھ منٛز زیادٕ آسہِ خٲر کم خٲر وول ترایہِ اگر زٕ شر آسن زندگی ہِنٛدِس کُنہِ موڈس پٮ۪ٹھ آسکھ ایک شر آپ کو لینا چویس چھے نمبر ژٕ گژھکھ سُہ شر اختیار کرُن یُس کم نۄقصان واتنے تیٚلی چھِ عقل مٔنٛدی مگر زندگی ہِنٛدۍ کینٛہہ معاملات یۄس زندگی أسۍ وٕنکیٚن بسر کران ییٚتہِ چھِ اسہِ واریاہ تِم موڈ یِوان اسہِ چھے نہٕ چویس یِتھ پٲٹھۍ مےٚ وۄنۍ رِزِق کمایہِ انسان پرٛٮ۪تھ کُنہِ جایہِ حرام مگر نیرُن چھُس کمال بچہِ سوزان سکوٗل کالیج یونیورسٹی یہِ چھےٚ سٲرٕے ژےٚ خبر کالجس اندر کیاہ چھُ گژھان یونیورسٹی ہِنٛدِس ماحولس اندر کیاہ چھُ میون بچہِ تہٕ بچی ہیٚچھان گرِ چھُ محفوٗظ تتہِ چھُ غٲر محفوٗظ چھا صحیح گرِ چھُ وقار تہٕ عزت محفوٗظ محلس اندر یونیورسٹی اندر گوٚژھ یہِ صاحبِ علم بنُن پننِس وقارس ہیٚکُن حفاظت کٔرِتھ مگر أمِس چھُ وقار تٔتی ضایہِ گژھان یہِ چھُ نِظامِ تعلیٖم یتھ سِسٹم ایٚجُکیشن سِسٹم أسۍ وَنان لیکِن اسہِ چھا چویِس کہِ أسۍ تھاوو نہٕ بچہِ گرِ اَن پڑھ نہیں مگر نِظامس چھُ أتھۍ نِظامس حوال کران یہِ چھِ زندگی تِم مراحل یہِ تقوا ہیٚچھناوان یہِ فرمون حل اخذ تہٕ طریٖقن زا شوقن اے عمر ابن الخطاب رضی اللہ تعالیٰ عنہ یُس مےٚ تقوا سوال ژےٚ کوٚرُتھ ژےٚ سمجھات بہٕ مِثال سۭتۍ کہِ ژےٚ چھُے کُنہِ ساتہٕ زندگی اندر اتفاق گوٚمُت تمہِ وتہِ پکنس یۄس کٔنٛڈۍ کُلیو سۭتۍ بٔرِتھ آسہِ قال نعم نس آ قال ماذا عملت فيه نس عمر ابن الخطاب ژےٚ کیاہ کوٚرُتھ پوٚکُکھ کِتھ پٲٹھۍ اکھ وَنے عمر ابن الخطاب کیاہ ہے مےٚ ڈٲج وَتھٕے سۄ ما چھُ سُہ ما چھُ مُمکِنٕے دٔیِم وَتھٕے چھَنہٕ نَتہٕ وَنے بہٕ بیوٗٹھُس یَپارِ بہٕ تورٕ سُے نہٕ اَپور یہِ چھُنہٕ مُمکِن زندگی چھِ مجبوٗر کران بسا اوقات مُشکِل سفر طے کرنس پٮ۪ٹھ یا لۄکُٹ شر اختیار کرنس پٮ۪ٹھ چھِ نوجوانن واریاہ سانہِ لۄکٕٹۍ لۄکٕٹۍ نوجوان یِہنٛدِ خٲطرٕ چھُ زبردست سوال کیٛاہ أسی مٲلۍ مٲج چھِ أسۍ یِم بسا اوقات وُہن ؤرین سٹرگل کٔرِتھ یِمن تعلیٖم دِوان مگر اگر یِمن پگاہ جاب مِلان چھُ یِمن چھُ مول موج تہِ پتہٕ آسان نفرت گرِ کران قال ماذا عملت فيه فرمس اے عمر ابن الخطاب ژٕ کِتھ پٲٹھۍ پوٚکُکھ امہِ وتہِ قال تشمرت وحذرت زٕ ؤرٕب چھِ استعمال گٔمٕتۍ تشمر چھِ عرب وَنان نٔرۍ وَٹنَس بیٛاکھ چھِ وَنان تِم نَسا پَلو وَٹنَس دوٚیِم مانا چھِ زیادٕ بہتر ییٚتہِ تشمر تو دوٚپُس اے عبید بن کعب مےٚ ہسا ؤٹۍ پَنٕنۍ پَلو وحذر تو بیٚیہِ روٗدُس محتاط یہِ لفظ چھا بہٕ دوٚیِم کیٛازِ چھُ یعنی کوٚنٛڈ چھُ بسا اوقات کُل یا موٗجی چیٖز چھُ اِنسانَس سڑکہِ پٮ۪ٹھ اَتھِ یِوان بسا اوقات چھُ وَتہِ پَکان پَکان سُہ مُصیٖبت آسان یُس نظرن منٛز وٕچھُن آسان اِنسانَس ژےٚ یِمن وَتن اَسہِ وٕنکیٚن پیٚوان پَکُن چھُ تَتہِ چھُ بے ایمٲنی بے حیٲیی گدٕر تمام چیٖز اَسہِ اَتھِ یِوان مگر واریاہ معاملات تِم چھِنہٕ اَتھِ یِوان ییٚلہِ پَتہٕ کارَس منٛز اَژان تَتہِ کیٛاہ آسان بے ایمٲنی اَسہِ باسان یوٗنیورسٹی اَتہِ بَنہِ مےٚ بَچہِ یہِ ہسا اِنسان یہِ سَمجہِ عزت عصمت کیاہ گوٚو بیٚیہِ سُنٛد احترام کیاہ گوٚو پَتہٕ نَنان کہِ یہِ بَنیو بے ایمان اَتی أتھۍ سِسٹَمَس اَندر اَمہِ نِظامہِ تعلیٖمن کھیوٗنٛچ أمِس ایٖمان عزت وقار
یچو اوبن تشمر تو میوٹ پالو کیج کنڈ کلوز بروکن و ہزار تو بیرودس محتا متنبی تی کیج مے گوس سو معاملہ تی یس مے اچن بروک کی اس کی اس مے ذہن اس مس اس کی قال ابی ابن قاب ابی ابن قاب رضی اللہ تعالی عنہ ھذا هو التقوى نزا عمر ابن الخطاب مے شو قرانی مجید کی تاب جی تقوا ایتھے پٹھ ہم سب یہ کو تک تقوی اوی شو علماء منا دبانی مچ روز در چھنہ روزا صاحب سیام روز در امش تر قسم اسا کز اکیس قسم چھ ونا تیم صوم العموم یا اسا چھ ا کیٹیگری ا جنرل یم روز در روزن او تین جے روز در ہن مدد مقصد چھ جتو محور تمی کف البدن من الاقل والشرب وقف النفس عن قضاء الشهوة بس تم چھ صبح سحر کھوان اور دوہ ساسان فاق ابتیارس کھوان بھی ازدواجی تعلقات کران بوتس نش منقطع بیس چھ امس روز دری کی یہ اک فاق انسان ہے بچہ لگراوان پنس پانس پنس جسمس وائی سے ہی تکلیفات دوا اگر نہ ام سے زندگی اندر بے کا تبدیلی جوان رب اچھا ضرورت ام سے فاق اب جو حدیث مبارک اس اندر بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کہ من لم يدع قول الزور من لم يدع قول الزور والعمل به فليس لله حاجة في أن يدع طعامه وشرابه اگر کا فاق شخص جس پنس پانس روز در بنان روز در اگر نسو بے خود کلام تراوان اگر نسو بے خود کلام تراوان نے زبان تے غلط اسی پہچان امسوں وطن بھی اونتی غلط فليس لله حاجة في ان يدع طعامه شرابه الله تعالى چن کہ ضرورت چون کھن چن تراوی چکل یار حدیث مبارک صحیح حدیث مبارک یلت س تبدیل گسان چو رب چا محتاج چان کھن چن تراون اگر قائنا سور نعوذ باللہ ناممکن چو اگر فیصلہ کر محال با فرض محال اگر فیصلہ کر اس تے سر روزن روز در اللہ تعالی سند جلال دے سا کمی کے اگر سوری بنا اس روزن روز در رب سند عظمت اس گچھا بجرم سد کے سچن چان عبادتن ہن محتاج کے فرما فلیس للہ حاجت فی ان یدع طعامہ و شرابہ رب چن کہن ضرورت ام سد کھن چن تراؤ فرموک دیم روز در یل بیا کیٹیگری سچا انسان چھو کھین چن تراوان کھین چن تراونا سو چھو پنن جسم کن آزہن تی سو روز در تھاوان یہ نقطس یہ چھو آسان آسان یہ اس اپوز بنان ماہ رمضان اس کو کنٹرول یہ مے کی اچھی وانے وہ چھنے اپوز بنا چشماس غلط وچھان وہ چھ پاس تھا وان چھ کان اس غلط بوزان قدم اس غلط چیز اس کن وتھان نسا ایم ترو کھین چن تے ایم تھے پنی جسم کی آزادی روز دا یہ چھ گاڈ نیکس ان کھتے بہتر اچھ وانا علماء ہوتھ وانا صوم العموم یا چھ ونا تم صوم الخصوص یا سچ اک خاص کیٹیگری اک یم پنن آزہن تے روز در چھ بیاک چھ دیم لکھا صوم خصوص الخصوص یا سا کہ یہ ساری کو تھز لیو روز دار یم چھ کھین چن تے تراون پنن جسم کن آزہن تے روز در تھاوان اور تم چھ ماہ رمضان اس پیٹ ماہ رمضان کن روزن درمیان پنن دلن تی اصلاح کران
دلک اصلاح چھ بنیاد تکیازی یس یہ کھین چین تراوان چھ گرکین بوسن تہ باسان کھوانی چھ صبحس کھون سہار شامس کرن افطار ظاہری آزان یس یہ روزداری چھ پنن وتن بین نیمس سہ تہ بتان بین تمن تہ خبر لگا مگر یس یہ دلک معاملہ چھ اتھ کو چھ زانن وول ات چھ کائنات کہیں زانن وول یہ کو چھ زانن وول ذات پاک حضرت اللہ اوے چھ ونان فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم وصوم لی وانا اجزی بی وصوم یہ روز دارا تھا میں نے خطر روز دار روزا نماز کرنے دیکھا خطر پر تن چیزی خطر بلی جو سوم اس مطلق ورمت تکا جی روز چا امسی جن دلکن حرکات زانان کی یکو تا تبدیر چکا چا روز رس امسی جن وجود اس پر کیا اثر چھو روز رس بنی تکاز یہ تقوی چھو اکیس احادیث مبارکہ سندر چھو فرمومت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتقوی ہا ہونا اتقوی ہا ہونا صحابہ تقوی مقام کیا چھو دل اس کن کرو کی شاہ اتقوی ہا ہونا او یہ تماسن کھن چند تراوان جسم کن آزان کی روز در تاوان اور دل کو اصلاح کی کرا یہ دلک اصلاح چھ دائمی کیون چون چھ پگت پروا چھن کی تن سات جے صورت بلکہ اگر کا معذور چھ شران ہم چھ ماہ رمضان است افطار کرن جائز مگر دل کس اصلاح نہ چھن کہون مقام بس اکو چیز یا تاسی دل اس فساد نہ تاسی اصلاح یعنی اسلام از اندر چھن کہ مقام یہ ہے چھ معذور دل کس معاملس من نہ عملین دس معاملس من چھ اوے جس قران مجید چھ تفسیر او مفسرین لیکن یس اللہ تعالی چھ فرمان الحمدللہ فاطر السماوات والارض عموما چھ اردو اسن در ترجمہ وا خلق السماوات والارض تخلیق ایتھا پچھ بدی اس سماوات والارض اچھا اردو اسن در کونی ترجمہ مگر علماء چھ لیکن فاطر السماوات والارض یا سا چھ معنی کہ اللہ تعالی چھ پرہ کانہ چیز دنیا اسن در پید کرا مگر یمی مقصد خاطر پید کران چس تمہ مقصد قوت چھ امس چیزس مز آسان موجود یعنی اگر اللہ تعالیٰ من روز در روز اللہ تعالیٰ چھ انسان اندر یہ کیپیسٹی موجود تھمت اللہ نظام کائنات چھ نظام رب اگر اللہ تعالیٰ کانہ چیز شرطو مز امس مفقود کران چھ رب سن حکم چھ بون بسان یعنی انسان اس دیو اللہ تعالیٰ صحت دبان چھو روز در حقق میں روز جد اللہ تعالیٰ پانا حکم تھوت دوان آج چھو نسیت پاگا کر جی قضا ماہ رمضان پر نا زیادہ نیو نسیت ڈاکٹر بنا یہ گیسے ٹھیک ہے نا جلا سے جی کفار روز در ہی نکی دفی دی کیا پرواز چھو نا فاتر و مامنے گو کی یہ ہوئی پرت کنی چیز اس یس اللہ تعالیٰ یعنی مقصد خاطر پود کرمو سا کپیسٹی جی تمیس چیز اس میں موجود آسا اگر سو قوت تمیس مقلی اللہ تعالیٰ چو پانن حکم تی بوند را اسے یس ایسے مسل سمجھا ون چیز بنان کی یہ دلوک مسل چو اثر روز دری چی تکیہ جی یہ چو دائمی چیزا دل بدلن تبدیل گسو اور دل کے بدلن اس اندر چن کوئی محکمس اچن چوئسی کا مثال تو یہ پر سمجھ کون شخص چن دو اوز باللہ کا تلوار ہے ام بچس کلمہ کفر پرناوان اور امس ایک طرف یا چس موت نہ چس پرن امس جبرن پرناوان یہ بنے کافر کی مسلمان یہ مسلمان وقلبه مطمئن بالایمان وہ یہ ایمان ایم پر یہ کلمہ کفر ممکن مگر اندر کنوس ایمان بنیادی طور استقامت اس پر لیکن اگر کوئی شخص جبر یہ کرنے سے کڑ دل مز ایمان یہ ممکن اپو چھ کیس ونیت کوڈ مگر نہیں رس نے تیلی چھ برقرار اتھ من چھ چائسی مسلمان ایمان کا چھ موجود روزن دل تبدیلی چھ ضروری ماہ رمضان اس اندر بالخصوص اویز بیان کران محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماؤنا اس کی تون جس وجود اس اندر چھو ٹکرا اگر ات ٹکرا اس اندر صلاح آسے یہ صحیح آسے چون سوری وجود آسے
لیکن اگر اک ٹکرس اندر فساد بگاڑ آو چونی سرسی وجود اس اندر بگاڑ فرمو صحابہ اس کو دل دل کو تبدیل کرنے کے ایشو گڈ پنی ذات است ونا پسو تہ اس کیا چھ پرت کن معاملہ اس اندر ون کے ناکام اتھ یوا اس کیا مشکلات اس سجن گیر پنن آبا و اجداد نے اس نہ تم گئی جاہل الٹریٹ نو اس یہ ان پڑھ اسا ونا ہے چھئی پہاڑن مز اس بسان بورا اس کا سا مکان کا اس گئی بنگلن مز روزن وے لیکن تین جس تات کردار است پنس اس کس کردار اس کریو فرق اس مائی محبت من پہرن من زو سچا آسان بنگلن من ہمسایوس ہمسایس عزت کران بلکہ تم سین اسمت اس رچ کر آج چھ کران آج جو بوئی بوئی سین جس عزت اس پتہ لگی یہ چھ سو دلن بگاڑ بنیت صلی اللہ علیکم تتقون اتقوا اللہ واتقوا اللہ ومن يتق الله يجعل مخرجا یہ تو قران کا یہ مطالبہ ہے کہ یہ روزہ سا گسن بنیادی دل چین تبدیل کرے ورنہ یہ چھ مطلب نوز بلا بچت کہ یہ تے فاطمہ جوان کوش روز بچلا اس نوز میرا مقام نہیں ہے لیکن انسان کر پر کن جائے پر بچ اتفاق اس میں حاصل کر کہ میں ون اللہ تعالی یا ایھا الذین اے ایمان والے کنم تا مقامات مش اخ مقام یہ روزن اس آیہ کریم کم سے شروع کرن یا ایھا الذین یعنی سے اللہ تعالی ونی اے ایمان والے یہ کوتا عزت و وقار چھ کس بندس پت ونی لعلکم تتقون روز تھا میں تاکہ سب یہ تقوا گسا پت انسان کو حد تک حاصل تے گسن ایمان اس اندر چھ اترا چڑال چھ ثابت اہل سنت نس ایمان کمزور تے قوی گسن چھ ثابت مگر دلن گسا بنیادی اصلاح تے گس ماہ رمضان آ اور ماہ رمضان نیری پت اس دے بیٹھے تھے پت اس مس ان کے سارے مسجد بیٹھے کم سے کم تو نوجوان سبنان جس تو آج فاس کرن ہے ماہ رمضان سے نماز پڑھن چنا حاضر چھ زیادہ آسان کنا سوری گواہ یمن آج تے مسجد مز تے بدبخت اچان چ اچھن دی ہس کت کران تو چ خوش بخت لیکن آج گس تو فاس لا اصل کہ اچھو مسجد سے رشتہ تھاون مضبوط یہ چھ دائمی رشتہ تھاون مسجد دلوں کو تبدیل کرتی ہے مسجد سے نسل بناون مسجد سے مسجد سے سوسائٹی تعمیر کرا مگر اس کو اگنور یہ مس اج اہمیت کا فرسٹ کریو ہمیں اپنا رشتہ رمضان کے بعد بھی مسجدوں سے رشتہ مضبوط کرنا ہے یہ مسجد گس آباد روز فائزس اٹھ نہ پر آسان بد قسمتی بس اوقات اس پرن وہ تین آسان مسجد کیا حاصل ہے اگر عذر مند آسن سو بیاہ کت مگر اس کت کیا ایما کیا دعوی یہ مسجدن ہند رابطے چھن یل آج چر رت آسی پگا بڑا کا بچن رت مسجد سے قران سے اپنا رابط اپنا رشتہ مضبوط کیجئے شهر رمضان الذي انزل فيه القران قران سے کیا چھ سون حال بچے چھ پی ایچ ڈی تے کران ایم اے تے کران آیت الکرسی چن یاد ہے یہ گھر گھر کی کہانی ہے تو سمجھن بچھ نو خاص اجا کش نوز دا کش شخص اس کران کے مگر یہ بچھ امی ماش کی سی یہ ماش تو ہس چھ اسی چھ پتہ بچ پرنو سجی وری لگ ام سن جس سے پڑھائی پٹھن ادا پت پرت نا فرمان کہیں آپ نے بھی اللہ کی نافرمانی کی ہے یہ پی ایچ ڈی تہ کرا مگر آیت الکرسی چھس یاد کیا یہ بڑ بار ملازم ہم کو تجارت تک من کامیاب لیکن قرآن مجید نماز چھن ام سن زندگی من قرآن کہتا ہے نا کہ رب ارحمہما کما ربیانی اللہ علماء چھ ونا کہ چھ اللہ تعالی سن فضل من یعنی یہ تفسیر پران پران قرآن مجید اللہ تعالیٰ سے کتیا فضل چھ اس پہ مگر بعض فضل چھ اس اتنی ون کیا اخ فضل چھ لکھان علماء کہ یہ سا چھ اللہ تعالیٰ سے فضل مز کہ انسان ہیچنو اللہ تعالیٰ پانے مالس مال کت پر کرک دعا ارے نقطہ ہونے تو سمجھ کے بس سمجھاؤ مثال اگر اللہ تعالیٰ ونی مالس مال کر دعا پرت کا کر پنی زبان مز
پرمت دیکھمو تمس تک دعا زیادہ پہ حاصل کر ان پرس تک دعا کرن دبا رب سنجا فضل من چھ اللہ تعالی کر الفاظ نازل ام خط اے بندے یم سات مول اسما جا سک دعا منگن کیا سک پر رب ارحمهما وانی مرود ان پرت پرمت ان پرت من یہ پرمت لکھمت یم الفاظ رب ارحمهما کما ربیانی پروردگار مینس مولس ماج کز رحم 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 چھ زبردست مس قران ذکر کو رحمان رحیم رب مینس مولس ماج کز رحم کما ربیانی صغیرا تتھے پٹ خری ترجم کوت گسان اس ماہو سانو ذہن وند پروردگار مینس مالس کر رحم تتھے پٹ یمو لخچارس ہاں می کیا نا کما ربیان رحم نہ یت پٹ تمو می رحم کر یشن قران ونا یت پٹ تمو می تربیت کر تربیت اچھے زب پہلو زندگی اندر آگو کے بچے کھاون چاون پالو امس لاغن علاج کرن یہ چھا گرمی اندر گرم سردی اندر یہ چیز چھ اختر لیکن یہ تربیت دنیا میں جانور بھی کرتے حیوان بھی کرتے صحیح چھا یس جنگلس اندر جانور چھ تمس کس پالان تمس چھا موج آسا پالان سجے تر ستجی وری جنگلس من کڑان یس وڑبن جانور چھ بچہ چھ جوان یہ چھ اولس مز آسان چھ وطن لائق برابر چھ امس موج نیران دان انان چھنڈت ام پتہ چھ تراون کتھ مز اسس یہ سٹرگل کیا اس نے بتا می کیا کھودی نکس بچہ می کیا زندگی آور تھاون اس چھ قران مجید علماء ونان کہ قران مجید اس اندر چھ اللہ تعالی ن ہدایت سون مانن مز استعمال کرو کسو سون مانن اکھ یہ لفظ ہدایت چھ قران سورۃ طہ اس مز ذکر کرو آتا کل شیء خلقه ثم هدا اللہ تعالی نے سکر پت کا تخلیق دنیا اس اندر اور پت کو مخلوق اس کرن ہدایت اچھی علماء نے یہ سب ہدایت غریزی ہدایت غریزی معنی کو یہ چھ اللہ تعالی پت کا عطا کر یہ چھ اسی بچی جوان ایں بچی نی بچی تھا ما ماجند سینس پر امیش دوت چن چھ سو جاوا تران چھ نہ اسی کن نہ کن پان ہک بچت یہ جنگل اس اندر جانور ماج جوان یما زمین اس پر لائے امس کو تک تھوت امس کا موج تھوت دیت سم مہدا اسی ہدایت امس کرم یہ چھ پانے وتا تھو ماج جی دد جائے برابر نہ مان اچھا وان تھو اسی آب اس اندر اسی بطخ وغیر پالا چھ یما چھ ساٹھ اسلامان کا جانور اچھا وڈن ہسلامان کا سم مہدا کائنات میں ہر مخلوق کو ہم نے ہدایت دے رکھی ہے امس حیوان سندس تربیت است رشنس انسان سند رشنس کیا فرق چھ وے یہ چھ سوال امت اس تہ میت صاحب جانور دے بچن رچھن کھین چن انان یہ تمن ضرورت چھ دنیا سن ان کی تربیت اور ہماری تربیت میں کیا فرق ہے بس یہ چھ سوال وچن رب ارحمهما کما ربیانی صغیرا نہ جانور ہیں تربیت نے پروردگار میون مول بوچ انسان اور ام پت اس مومن نا تیلی منگس دعا تیلی منگس دعا کہ پرسما مانگے انہیں سوچ صاحب ایمان یہ دنیا کی درامت ایمان سے پت پچ نہ چو مانگا پروردگار مینس مالس ماج کر جرم تتھے پٹ اس پٹ لکچار اس میں تہو تربیت کرنس یہ سوال اس اگر بچ بچ ڈگری بچ کرنا وان چھ ام سے چھ اس دنیا تہند بظاہر محفوظ تھا بظاہر ضروری چھ نہ بوسن بچ پڑھنا وا بڑ بار ڈگری یہ فلاں جائے واتن اگر نہ ربس وات نام اس وا کیا یہ اس بچن متعلق یسان چھ 30 ورے تہ چھ ممکن بنی ضروری چھ نہ فصل کرن وول کوس چھ تقدیر لکھن وول کوس چھ لیکن سب چھ تقدیر پنس اتس من دیوان چھ دبان نا جو مجھے کرنا ہے وہی ایک راستہ صحیح ہے رب چھ پتہ فصل کرا پچی باسا 30 وری گئی زائی سن 30 وری سٹرگل گئی زائی
تکیاز یہ تقدیر بنیادی اتس مز یسان دیون سو چھن ممکن نہیں اسے اولادن متعلق علماء چھ علماء عربی خطبہ پران چھ نا تم چھ اکثر خطبہ من اتق اللہ فی انفسکم اکثر بلا پنس پانس متعلق ہو چھ ربس اتق اللہ فی انفسکم کیا گو زندگی میں چھ ترس سجی وری سٹرگل کرا مزور کرا مشقت چھ اگر کرسی پر بہن وول چھ سو چھ مزوری کرن چھ نا پتہ زی وچھان یس پراپرٹی میں بنو رت چھ اگر حلال اس پر بنائی یم اولاد پکنے بروٹ رت چھ جہاد بچہ بروٹ پکناو مگر اک سوال از لاسٹس کرا میں کیا چھ پن قبر خاطر من سات جہان ورین کر وفات چھ روزن وول اچھا جگدا سعودی عرب اندر دگر پہ دیتا چھ اخن درس 5 10 منٹ تے مول اخ واقعہ صبح تھا او تے بروک دبن اک شخص اسا گزریو پن علاقہ سندر ریاض اس مزے سے تم سال دبن ایم ایس شخص نہ ایم ایس سترو ہت بود ملین پت گئی پراپرٹی کمپنی زراعت زمین اور ایم پتا سا کر کام یم اولاد یم سات بیچ طریق تقسیم کرنے خاطر پت وت اخ بچہ اخ دنکھے ایسا کر اخ اماؤنٹ مخصوص کیا جو ہت بود ملین یہ کم چھ کمومت مال اسے ایسا سا کر مخصوص اک اماؤنٹ اس بناو مول سے نام مسجد یا سبحان اللہ دو باز بچو کر اتفاق اڑیو کر نکے دو اگر مول اس خرچہ نہیں ایسے پن زندگی خرچہ ہے اس کے خرچہ ہو یا سبحان تجا سمجھی ما یعنی اک اک ملین تے بچن بچس یعنی ہت بود حاصل گو دو اگر مول اس خرچہ نہیں ایسے پن خرچہ اس کے خرچہ ہو یہ چا ز سوچ مت یہ چاہ سوچ مت اچھا وانا قرآن چھے اس مطالبہ کران رب رحم ہما کما رب بیانی اگر یہ نماز آس پر آنچہ دعا کرتا کر یہ پریا گوڑ دعا کرنا اب اچھا سوائن سوسائٹی چھے یہ شخص مران اولا سری اور یہ گر گر اس کہانی بچھ اس کوئی سے خواہد بچھ پانی ذات اس تھی وانا پاچھا سا فون فلائن مولوی صاحب ہے جناز اس پاچھا اس پاپس مفتی صاحب ولد سی حض یہ چھ سن تن چر کر ماسج پس کہ ایم چھ اولاد مس کا جناز پرنس لا ایشو سوال ہے سوسائٹی تو چھ بس اگر بک جناز اس گس اور اخ مائت اس پر پن نچو اثر کت مز اس ہمدردی کت مز اس یہ ہمدردی چھ دنیا ہس مس نہ ختم کر اس ون سری بنن علم سری بنن علماء محدثی نہیں مگر نماز گسا انسان ہکن پڑھت جناز گسا ہکن پڑھت تیل کیا میلے سات جہن ورن منچن چھ گھر گھر یہ کہانی یہ چھ ہت بد گئے تہ کیا سکھ واریا لوک زانان ہت اس بچہ اخ اکی جائے بیاخ بی جائے سٹر اکی بنگلہ بنومت اور مول موج لوک اکیس مکانس اندر کنی زر اور ایم پتہ چھن ایز دو چھ فون کرا مولیس ماجے یہ قصاوت ہے چھنا یہ اصلا کنجا تربیت اسی میں ناکو سیز رودود ایسی ذمہ دار آسا روزہ رکھو سوری سوری چی چیز مگر عبادت چھے اسی قرآن مجیدن چھنا مرمت کیا حکمت عبادت یا ایان ناس یا ایان ناس عبدو ربکم اللذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون شایدن اے لوکو عبادت کریو تمس رب سنز یم تہ تہ پود کریو تہ بروٹ یم استم عبادت کریو لعلکم تتقون تاکہ تہ بنیو چلو یہ مان خوف یا پرہیزگاری کو عبادت کود گس انسان اس بات نا پرہیزگاری پہ گس شر نش رکن گس خیر اس بروٹ پکن عبداللہ بن مسعود منس کیا دبنس کہ اذا سمعت الله يقول يا ايها الذين امنوا اللہ تعالی چھ منگا پردگار اس کر فہم قران اتا رب اس کر فہم سنت اتا رب سانن حالن پر کر رحم رب سانن حالن پر کر رحم افطار گاور یہ میں اشارہ کر کس میر چھ چلو سٹور 5 منٹ میں بی کہ کر یہ چھ میں یہ سی درس دیتا چاہے وہ جذبات ان میں ممکن گوس مگر یہ پن ذات اللہ گوا بچ پن ذات گڑ پر پتہ تو ہے پر اسو تو ہی پر مگر یہ سے ماس من کے سوسائٹی اس پکان چھنا برو آج چھنا تے لوکس زہت تین وہی وری آسن وہ نفر تیل مسجد مز تھے جو یاد اگر یہ تربیت و نظام اس رود نا یل یوس نہ مالس ماجون فرمان بردار تو وفا شار آسی روزہ رب سن پگا
أمس كان نماز سيتا أمس كان مسجد سيتا يش أشياء نسل من كان بنيان أثاو تيار كرا بنيان أثاو شن تيار كرا بيجا أمي أثاو پروردگار أي منجي مياني قبر خطر پروردگار قبر كرجش شو كت بوت أمس تربية تي يشان أمس تصوري حياة تي تصوري آخرة تي شنو بنيان تي يتا اسم كان ونا ماديات ماتيريال ازم اس کے شکار تمک شکار چھ بچ مو سوجا اخ طوفان اخ لاگینیا تو بیا اخ طوفان جو گھر پت گھر ڈرگ چھ جس کے مال سے نوجوان بچ کر یہ چھ اخ میڈیکل اخ سے سروے ونا سروے رپورٹ دبا سون بچ ماس اس اندر ڈرگ کران چھ اور یہ اتنی بڑی لعنت ہے کہ یت گھر اس ان یمس نوجوان اس اندر اچھ یہ چھ پن ایمان تھوان کی چھ تھوان اگر بچی آسی یہ زہر ژامت سو سنی پن عزت تو وقار راورت راورایا یہ دیو سروے رپورٹ چھ ونان کہ سانی بچی تو بچی یم ڈرگ ونجن کران تیز عمر یس خالی 15 وری پٹھ 15 وری ماسس اندر چھ اسی ساری مسلمان وادی اندر چھ شلچ بچی تو بچی ڈرگ یت کران شلچ تیل کیا مستقبل سون کچ چیز محفوظ کیا دین یہ دین چھنا یہ چھ دلچ آواز بنی دی دلک اصلاح یہ چھ گھر گھر کہانی تو وچھو شخص چھو امیز ڈرگ میں چھو پنس ماج سنان قتل کی مولانا اس مشتاق صاحب تے فرماون کران چھ قتل ایک بعد وقتن سن بڑ گھم اس اندر تیمن اخ لڑے س انہریز بچی 500 جائیں تھن 500 ٹکڑے تمس کر یہ معاشرہ کنت کن جائے چھنا سکم رود متی ایسے کمزوری تاسو یہ گس من یہ بڑ گائے می ایک پگا یتن تگس پگا بیان میں ہمسائے گری مز گس ام خاطر کیا سوچ مت اس مسجد چا اس تھمز یہ تعمیر کر اچ زون حمام حمام تاون بیس نفر چور پانچ چھ یہ ذمہ داری اکس گ امامت بیس گ خدمت بیس گ تنخواہ بغرا یہ چھ مسجد فلسفی مسجد اس من کر بس مسجد معنی گو کہ یہ گس سون مستقبل نسل تھاون محفوظ بنی تم خاطر چا سوچ مت اس اے یما چھ درس گا چلاوا ہے انا ٹھیک چا لم درو تھینو صحت آف بچ کا چون اچھا نا یہ پائے کہ یہ بچ چھ اس پرناون یونیورسٹی وات ناون کالج اسند چھ چوائس ما چھ مگر ان سن ایمان چھ نا محفوظ تھانس کا کوشش کرن تل تھاو نا درس گا سد منسلک ہے ہم پر قران مجید یا پر صحابہ سیرت یا چھ وفا کرن یا اگر پگا یونیورسٹی اندر واتی کالج اندر واتی انشاءاللہ جو درس گاس میں 5 نمبر تربیت رٹ مت 6 نمبر تربیت رٹ مت یہ روز کالج اندر تہ محفوظ انشاءاللہ ہے کیا روز تے میں خطر کیا سوچ ایسا پرت کو نگار سوال بھی کچو یہ سن بھائی تی ہو تنا پرت کو جا شو اکیسا کس کانال اس پر بنا مسجد اکیسا کس کانال اس پر تنن کیا چھ کر مسجد زز چور چور کرو رپی سو مسجد درس گشن کو نی سو چھ عادت تن تھومن بولی صاحب الگ ہے کاکا بچ ما یی تہ یعنی یہ چھ مشن محلس کی یہ نفر سونی ہند تھین مولوی صاحب اس کانسی ان چور پانچ بچ یہ گس مشن بنن گھر پت گھر درسگاہ چلاون مل گسن درسگاہ انتہائی مضبوط سٹرانگ بناو روایتی درسگاہ نہ مگر مان لگا اس نا کوپریشن کر تو بچ گس نا آسن یہ یہ بنیادی مستقبل یہ ہن ایمان تحفظ چم سیتن گسا موچھ سان معاشر خبر یتن چھ حالت چھنی مے پائی پر عموما چھ اس گسا پرت کنی علاقہ پرت کنی ضلع اس وسن کوئی ضلع تقریبا واجب یتن بہ گسا حالت پرت کنی یا یس بو چھان چھ گیر سوچ پائی اسی چھ واضح پرا تو چھ بوزا یہ چھ آتھا یہ چھ کنٹینیو پروسس اخ بنی ادی طور مگر اسی دما ماہ رمضان پتہ ونن انتظامیہ سے وسا تائی کرن استمو کا ہے پتہ نو سمول ایم بات نہیں ناز یہ چھ پرابلم ہے اس یہ تو چھ دعوت تب ا بزا مولے ایم سب نو بات نام نی ایم چھ ات گھٹ اس بات با کو چھ متری نہ تو شیٹن دون کر مجھے نماز پت پرن کہ ایم دو بات اگر یہ دین چھ یعنی بہ وسا تو یعنی درس گاہ بل چیز آسان ام پتہ ہے پاپا سمجھ فیس دو سو تری ریت آسان کو تو 50 روپے یہ خاندار تج گھر بنان نے ممی ون پدوانی یہ دبس واپس ون روپے کا سیدی 50 روپے یہ وچھو سو نہیں چھو ہکے حصہ وچھو سون کچ اس کیت بڑ بنان اس سون بچ کرن وفا وفا چھ کر لازم وچھو نوز باللہ یعنی تو گیان اس پٹ ابھاران کے کچھ بھی ہا وفا لازم ہے
ییلی زنه سکول چه آسان 500 روپی فیس بس فیس گو الگ باقی فیس خاندار اینج خاندار سونا این باسن شکایتی پگا ٹیچر بنی فیس چی بر رہے یہ تھا جی 5 دو برونٹی بریت چاس گر گر یہ کھانی پاتے نے پنسان سے یہ پاتے زبر تکراوان اف ان پنسا کوئی بری پاتے ونا اخدم یا گڑ کر ہوا اس پر غور فکر مولوی کو چھ 500 روپے دیوان یم کہ 500 روپے کران نش 500 روپے سوال یتیم درسگاہ سے چلان تم تہ کر معاف کر مسیت تا جان اصل پائی کہ مگر یہی ہے ہے مولوی کیا کر 500 روپے شکر پنیو اگر یم منار توحید کھڑا کرن خاطر کا وقت چوت وا کس یسا یہ سکش چھ دل اندر ہے محلا کو آباد گسن یم بچنا گس خراب گسن تو چھ دپن شاہ جی مچھ ٹائم یت بیکار گمت بی کیا کما چھ مسجد پریزیڈنٹ بنن بس یلی فکر تبدیل گسان چھ گند شنا فکر مز اسان پچھ اخر امت اس اسان نقصان شنا امس نفرس کی یہ کرن زیاد سے زیاد یسا یہ نظر انداز یا چھ چھ کہ اتامت یسا یہ زٹھلی خزم نقص تے زیاد سے زیاد روزی تھے پر نترائے پگا زٹھل مگر یہ کر پگا سفر پور قوم تھے جو یاد گھر گھر آسو پگا سفر کر اللہ تعالی تھے نو محفوظ بہرحال یہ کت اس میں بات نا ونس اچھے بس آپ کا جرت سانت یہ بولان تو سمجھے یہ اس عادت تھی گمت صحیح و الا حقیقت یہ اساتذہ اس تربیت کرم سے نہیں بولنا چاہیے یعنی اس پہ مگر بار اج پتہ دعوت کا جذبہ تے انسان اس روزا کات کو جائے نیک ما منو کا نچے سن استاد محترم محترم جمال الدین اسری صاحب حفظ اللہ یا یہ تی بیتی کے اس مولانا محمد اسماعیل اسری رحمۃ اللہ یمو یہ تو جنہ نے یمو کیا کر ہس انہوں نے حاصل لے کیا یم اس چھنا لک لک کھڑا گسا یم چھ یم تعمیر کر انہوں نے کام کیا اور میں چھنے یاد کہ ممکن اگر مولانا ممکن رب اس ترہت آسان تن کھا انسان جی آمد آئیس مگر مجھے بازان دور ہے ترہت آئیس اس پر کام کیا ہے سات زہت رب اسے تاریخ سے آج ہونا مدنی پنسا علماء ہات علماء یہ چھے یہ حض محنت اللہ تعالیٰ خیلت یہ دنیا سے اندر تے امک بہار آخرت سے اندر تے امک بہار اللہ تعالیٰ چھوانا پردگار سان ان حالن پر کر رہا رب سان ان حالن پر کر رہا پردگار سان ان گنہن کر مغفرت سانی پریشنی کر دور یہ کس مسجد شریف سے یہ کیا کرو